اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان ناريجو اڄ 25 جولاء 2025 جو ڏينهن آهي. اڄ اسان جو موضوع آهي ڳوٺ خير محمد آريجا ۾ ڪار يا جيپ رکندڙ ماڻهو. الطاف حسين شاهه، احمد بخش آريجو، ارشاد علي جوکيو، اياز علي جوکيو، اختر علي چنو، اعجاز علي ميراڻي، امجد علي ميمڻ، اياز علي سومرو، آفتاب احمد آريجو، برڪت علي آريجو، بخشل چنو، استاد حنيف شاهه، ديدار علي جوکيو، ذوالفقار علي شاهه، رسول بخش آريجو، صاحب رستم علي آريجو، بحرين، سردار علي شاهه، سڪندر علي پٺاڻ، سميع الله آريجو، شبير علي چنو، شفيق احمد آريجو، شفقت علي شاهه، ضمير حسين ڀٽي، طه آريجو عرف سني، طالب علي آريجو، علي رضا آريجو، وڏيرو، غضنفر شاهه، فيض محمد آريجو، وڏيرو، فيض محمد آريجو، ملا، فدا حسين آريجو، ملا، لائق علي مڱريو، محمد بخش آريجو، صاحب، مظهر علي آريجو، وڏيرو، محمد حليم آريجو عرف ليمو، وڏيرو، مشتاق علي مڱريو، ماجد علي آريجو، محمد آريجو عرف سائين نالي مٺو، محسن علي آريجو، محمد راجا آريجو، منظور علي شاهه، مسلم علي کوهارو، محمد مٺل کوهارو، محمد بخش کوکر، منور علي ڪلهوڙو، استاد محمد آريجو عرف نالي مٺو. جزاڪ الله.